السلام عليڪم ماما مير. وعليڪم السلام کيرا. ڇو خير ٿا ائين پارو تي واڱڻ جهڙو ٻوٿ ڪئي ويٺو آ، ڇا ٿيو آ؟ الله خير ڪندو کيرا، خير آ. ادا مان سمجهان ٿو تون به ٻچڙي وال آ، هن وقت جيڪي به والدين آهن اهي سڀ پريشان آهن ته گهر ۾ رمضان شريف جو راشن ڪاڏو اچي يا فيملي جا لٽا ڪپڙا، ڇو جو عيد مٿو اچي ٿي. مان تنهنجي پريشاني سمجهان ٿو پر هر شيء جو مالڪ منهنجو الله آ، ٽينشن نه ڪر، هانء نه لاهه. نه کيرا اها ڳالهه ناهي. رمضان ۾ غريب هجي امير هجي سڀ جي گهر ۾ ڪني چڙهندي آ، سڀ ڪو روزا رکندو آ، بي انداز طعام کائيندو آ. اصل مين مسئلو اهو آ ته يار هن دور ۾ غريب جو ڪير ئي ڪونه ٿي کيرا. ڪيئن ڪو آهي ڪو چڪر آهي ڇا؟ چڪر اهو آ ته اڄ منهنجو برٿ ڊي آ. برٿ ڊي؟ ها. معنيٰ سالگرهه. سالگرهه آهي اڄ ته منهنجو هڪڙو دوست به ظاهر ناهي. جيڪڏهن مان پئسي وارو هجان ها نه، ڪنڍيون به کنيون اچن ها، ڪيڪ به کنيون اچن ها، مٺايون به کنيون اچن ها، مانجي مٿو گل به ڇٽن ها. پر هن ٽيم تي ڪو دوست فون ڪري مبارڪ به نه ڏني اٿئي يار. ان ڏک ۾ ويٺو آهيان ته ياري ڪهڙي ڪم جي. معنيٰ غريب جو ڪو يار آهي ئي ڪونه نه هن دور ۾. ڪو مسئلو ئي ناهي، مان ويٺو آهيان نه. دوست موبائل ڏي مانکي تون پنهنجي، مان هوڏي چارج ۾ هڻي آيو آهيان. تون ڇا ڪندين؟ تون موبائل ڏي مانکي. بابا ڪيڪ جو مسئلو آهي نه، تون اسان جو دوست آهين، تنهنجي مٿان ساهه به قربان آهي. ڪيڪ ڇا 1000 1500 2000 جو ڪيڪ آهي نه. نه ڪر. مسئلو ناهي، مان ڪيڪ گهرايان ٿو. ها. هلو سنڌي ڪاٿي آن؟ مان گهر. هيڏي اچ جلدي اسٽوڊيو تي اچ، اڄ مير جي سالگرهه آهي. سالگرهه؟ ها ڪيڪ به وتيون اچ، مان توکي پئسا ڏيان ٿو. گهڻي وارو؟ پوء جيتري وارو وڻئي ڪيڪ وتيون اچ. 2000 1500. 2000 وارو ڪيڪ به وتيون آ. ٺيڪ آ ٺيڪ آ. يار آ اسان جو. بس نه. پگهار ڪڍان. تون ٻڌاء ته سهي نه مسئلو ڇا آهي. هلو محب ڪاٿي آن؟ جي بابا مان گهر آهيان. يار هي مير جي سالگرهه آهي اڄ اسٽوڊيو تي ڪيڪ ويڪ ڪٽيون ٿا. جي. اچ جلدي اچ. ها مان اچان ٿو اچان ٿو جاني حڪم آ تنهنجو کيرا. تون اسان جو يار آن دوست آن بچپن جو سڄي زندگي توسان گڏ گذاري آ. واه واه يار. مسئلو آ. هلو زمان ڪاٿي آن؟ استاد هتي هوٽل تي ويٺا آهيون. ٻيو ڪير ٿي؟ اختيار آ ذاڪر آ گڏ ويٺا آهيون ٽئي. ٽئي ٽئي اسٽوڊيو تي اچا جو اچو مامي مير جي سالگرهه آهي اڄ. جي جي. ڪيڪ به گهرايو آ جلدي اچو. بس اسان اچون ٿا اچو ٿا هلو. ماما تون اسان جو ننڍي لاء جو دوست آن. تنهنجي مٿو اسان جو ساهه به قربان آ، ڪيڪ ڪهڙو مسئلو آ. وڏي ڳالهه آ، خدا جو قسم آ، هي دل صفا ائين مانجي باغو بهار ڪري ڇڏي ٿي. هڪڙو منٽ ڏي مان وري هن سان سنڌي سان ڳالهايان ٿورو سمجهايانس. ها. اهو ڇا ڳالهايو آهستي آهستي؟ مان چيومانس ته مٿو جيڪا هو لڳندي آهي نه سوسڙي اها به وتيون آهي. هو جيڪي ٻردي آهي ٻردي آهي چڻگا ڇڏيندي آهي. واهه ماما تنهنجي لاء عزت آهي. هاء هاء خدا جو قسم اڄ سڀ ائين. يار يار جي معنيٰ هڪڙي ملڪيت هوندو آهي. ملڪيت هوندي آهي سائين يار يارن جا جاگير آهن. 1500 جو ڪيڪ آهي 2000 جو ڪيڪ آهي نه. تون ٻه ڏينهن مون کي اڳ ۾ ڏسين مان تنهنجي لاء ڪنڍيون هار به ٺهرايان. آء هاء. هاڻي به مان سنڌي کي چيو آهي متان هار به آني. بس هار نه ڪيڪ آهي به من وڏي ڳالهه آ. اچي ويا ٿي دوست. واه واه. ها ماما مير. السلام عليڪم ماما مير ڇا حال آ؟ بابا. خوش استاد بسم الله. السلام عليڪم. ويو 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 ويو. اڳ ۾ ته ٻڌايو نه بابا. ويو ويو مهاراج. ايڊوانس بس ها ماما مير اسان کي ٻڌايو ئي نه اڳ ۾ خبر ئي نه هئي. ڪيڪ ٿي ڪيڪ تو حڪم ڪيو. سائين اها مهرباني سنگت جي هاڻي مان ڇا ٻڌايان يار. ٻڌايو ئي نه کير اسان کي فون ڪئي بابا چئي مير جي سالگرهه آهي. بابا هن کي لک شاباس آ مثال ڳالهه آهي ڪيڪ ويڪ آڻايو اٿئي هر شيء ڪيو اٿئي وري مان ٻڌايان ڇا. اسان کي خبر پئي هاڻي با اسان آياسي. سنڌي هي ڇا آهن؟ هي روز جي غذا مڱ ڦريون. مڱ ڦريون. سياري جي سوغات. هي ڇري به آندي ٿي. ڇري به آندي آ بابا. هي هو به آندي ٿي. تنهنجو جيڪو حڪم هوندو نه اسان welcome ڪنداسين بابا. بابا مامي مير چيو يار منهنجو ڪو دوست ڪونهي مان پريشان آ. جي. منهنجو معنيٰ غريب جو ڪوئي ڪونهي مان چيو بابا اسان جو ويٺا آهيون ٻيو جيڪو سمجهائي مان اهو ئي ڪري آهي نه. بلڪل اوڪي دل جاء ڪر. مسئلو ٿوري آ پٽ هيڏي آ اٿ موبائل ڪڍ. موبائل ڪڍ موبائل ڪڍ ويڊيو ٺاهه اڳ ۾ ٻه ٽي فوٽو ڪڍ هوڏي تڪيو هيڏي به ڪڍ هن هيڏي فوٽو ڪڍ تا مان مير تان سالگرهه آهي مير جي ٻڌ اهي هاڻي فوٽو فيس بڪ تي رک لکيس مامي مير جي سڄي سنگت گڏجي سالگرهه ملهائي هاڻي ويڊيو ٺاهه اچو ٿا وٺو بسم الله اچو happy birthday to you happy birthday to you cut ڪر ها. ڪٽ ڪر. هيٺ لاهي نه ڇري ڇو؟ ڪٽڻو ٿورئي آ. ڪٽڻو نه آهي نه. ڪٽڻو نه آهي. چپ ڪري ويهي رهه. سالگرهه آهي هن جي. ابا هي وٺ واپس ڏئي اچيس. منهن ٿي ڀلو. تنهنجي مٿان 3000 خرچ ڪيون. هي پٽ مڙئي ۾ سوشو ڪيم فيس بڪ تي لکنداسي ته سنگت سڄي مير جي سالگرهه ڪئي. تنهنجي مٿان 2000 خرچ ڪنداسي. تون پاڻ اهڙو دوستي ۾ ڀلو آن. ڪڏهن زندگي ۾ ڪنهن کي هاف پيايو ٿي؟ معتبر آ تنهنجو ڪيڪ ڪٽينداسي. بس تنهنجي لئي ٿي وئي نه. ها. فوٽو بوٽو فيس بڪ تي لڳندا نه. هي جيڪي ڪنڍيون هيون نه منهنجي گهر ۾ پيون کڻي آياسين. هل واپس ڪر هل. خدا جو قسم آ توهان واري ياري کي بس ڀلي آ وٺ هتو. پاڻ ڀلو آ تون ياري جو. ڀلو آ تون ياري. ڪڏهن زندگي ۾ ڪنهن کي هاف پيايو ٿي؟ نه هاف پيايو ٿي. شڪ ئي نٿو ٿئي تنهنجي ساڻ. هتي هتي پيايو مان هاف سان پيس به گڏ کاڌي. ويٺو هجي ته ڪتي آگي اکي هلو ڙي هلو. هلو تون جي وئي نه ته ماڻهو. هي سنگت آ هي وٺ سٽ آ هي. هي سنگت ۾ اسان کي جيڪو اچي ڪري هتي هي ڪنڍيون پارائيندو هي اهو به رکندو پنهنجي هن فيس بڪ تي رکندو جي مانجون ٻه ٽي لائقان وڌن اڙي کيرا لک لعنت اٿي هڪ توکي هڪ ماکي هي مانجي سالگرهه ڪري ٿو پيو ان کان ته مان ائين ويٺو هوم جيڪو اڪيلو اهو ڀلو هو.